سݨݨ واسطے ملسن۔ تساں لوک ساݙے نال، تساں سارے دوستاں نال بھرپور تعاون۔ نعرہ تکبیر! نعرہ رسالت! نعرہ حیدری! اس توں بعد میں دعوت خطاب ݙینا مخدوم مولانا جعفر حسین قریشی صاحب کوں۔ محترم مکرم، علماء ذی وقار، نعت خوانان رسول، عوام اہل سنت، سپیکر دے ذریعے سݨݨ والیاں میریاں غیرت مند ماواں، بیٹیاں، بھیݨیں، سب توں پہلے، اچھا سائیں، ماشاءاللہ، سارے واسطے میری دعا ہے، اللہ پاک اساں سارے دی نوکری کوں قبول و منظور فرمائے۔ اللہ ایں چک کوں، چوتھی ٹین آر کوں آباد فرماوے، ہر گھر وچ خوشیاں عطا فرماوے۔ کافی دفعہ اتھاں تہاݙی زیارتیں دا موقع تھئے۔ اوں زمانے وی میں اتھاں آنا ہامی، جیڑھے زمانے میکوں کہیں شاہ صاحبان بس توں چا آندے ہن۔ تے ہݨ ٻہوں زیادہ خوشی تھئی ہے بھئی، حافظ سلطان احمد سیالوی صاحب وی اتھاں امام و خطیب، بڑا باعمل جیہاں بندہ ہے۔ ایندا میرا تعلق تقریباً کوئی 10، 15 سال پراݨا ہے، جݙݨ میں موسیٰ خیل زیادہ ویندا ہاں تے اتھاں آندے وی ہن، ول میں انہاں کنے میں جلسے وی پڑھے ہن محمود آلے تے شبرات دے جلسے پڑھدے ہن۔ تساں سارے عظیم لوگ ہیوے، اللہ پاک تہاݙے بخت بلند فرماوے۔ سارے دعا چا کرو میرے بھرا واسطے، ایندے ݙو پتر دنیا توں پردہ کر ڳئے، اللہ پاک انہاں دی بخشش فرماوے، حسیب دی اللہ بخشش فرماوے، اللہ ایندے ٻال محمد حسن دی بخشش فرماوے۔ ایندے ٻالیں واسطے، عاصم ہے ناں بیٹے دا، شاہ زیب، شاہویز، اللہ شاہویز دی حیاتی دراز فرماوے، سارے چک خوشیاں عطا فرماوے۔ اجازت ہے، میں نوکری شروع کراں چا سرکار۔ نعرہ تکبیر، واہ واہ، نعرہ تکبیر، واہ واہ، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ۔ اچا ٻولو، مل کے ٻولو، سارے ٻولو، نعرہ حیدری۔ شان مصطفیٰ، مقام مصطفیٰ، ذکر مصطفیٰ۔ اپݨا منہ مٹھا فرماؤ، بآواز بلند درود شریف پڑھو، میرے کریم آقا علیہ السلام تے۔ کوشش کرو ہک مرتبہ محمد حسن تے حسیب احمد واسطے وی، انہاں دی روح کوں وی راضی کرو، بآواز بلند درود شریف پڑھو۔ اللہم صل علی محمد وعلی آل محمد واصحاب محمد وازواج محمد۔ میݙا اللہ میکوں دل نال پڑھݨ دی توفیق عطا فرما۔ میݙا اللہ میݙے مجمع کوں وی ریاکاری توں محفوظ فرما۔ اللہ میکوں وی ریاکاری کنے محفوظ فرما۔ ایسی نوکری عطا فرما جیندے نال توں راضی ہوویں۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ ٹائم نہ ہئی، ڈاکٹر صاحب حجت کیتی ہے، میں بڑا ٹائم دور دراز دا سفر کر کے میں حاضر تھی ڳیاں، ول وی سفر کرݨے۔ تے اللہ جتنا وی میں پڑھساں، میرے کنے جیڑھا ٹائم ہویا، قرآن میرے سامݨے، میں کنجوسی نہ کرساں، میں اوندے وچ پڑھ کے ݙیساں۔ اے ہنجو شنجو آ ڳئین، تساں اے پریشان نہ کرو۔ الحمد لله، الحمد لله كفى، والصلاة والسلام على سيد الورى، شمس الضحى، بدر الدجى، صدر العلى، نور الهدى، فكان قاب قوسين أو أدنى. أما بعد، ایکوں کم کرݨے پہلے آلا۔ أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين ينفقون في السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ آمنت باللہ، صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین۔ ربا کرم چا کر اساں گنہگاراں تے۔ ربا کرم چا کر اساں گنہگاراں تے، تیکوں اپݨے کلام دا واسطہ ای۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وت پیا عرض کرینداں، اللہ حیاتی کرے۔ ربا کرم چا کر اساں گنہگاراں تے، تیکوں اپݨے کلام دا واسطہ ای، جیڑھی جا تے تئیں ملاقات کیتی، اس خاص مقام دا واسطہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیندے اتے پڑھدن درود تیرے فرشتے سارے، اس صبح تے شام دا واسطہ ای۔ چونتی آلے تے اپݨیاں رحمتاں نازل کر میرا مالکا، تیکوں شبیر امام دا واسطہ ای۔ شبیر امام دا واسطہ ہئی۔ عین ہے تے غین کائے نئیں، ݙکھ ڈھیر ہن تے چین کائے نئیں۔ اس بندے کوں وی پتھر سمجھیں جیندے دل وچ حسین کائے، جیندے دل وچ حسین کائے نئیں۔ ملے گی جنت، پیے گا کوثر، قبر میں اس کو ہی چین ہوگا، نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا، جس کے دل میں حسین ہوگا۔ وہ حجاب حق میں چلا گیا، بلغ العلیٰ بکمالہ، وہ ایسا آیا کہ چھا گیا، کشف الدجیٰ بجمالہ، پتھروں کو کلمہ پڑھا گیا، حسنت جمیع خصالہ، جس پر درود پڑھے خدا، صلوا علیہ وآلہ۔ سارے مل کے پڑھو، اللہم صل علیٰ، صل علیٰ، سارے مل کے پڑھو، اللہم صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، جلال، جمال، کمال، نوال، خیال، اقبال، صل علیٰ، صل علیٰ، مدنی موہن، آمنہ دا چن، شیریں بدن، شاہ زمن، خوشبو بدن، عطری چمن، اتھ وی وطن، اتھ وی وطن، صل علیٰ۔ رحمت ولا مدنی آیا، ایجھا مٹھا کہیں نہ ݙٹھا، دل دی دوا، من دی غذا، اکھ دا حیا، پڑھدا خدا، صل علیٰ۔ فرشاں تے آئے رنگ تھئے سوائے، اجڑے وسائے، چن بھن ݙکھائے، جت کھڑ الائے، سجھ کوں ولائے، چادر وچھائے، دشمن سݙائے، سینے چا لائے، کلمہ پڑھائے، جنت ونڈائے، صل علیٰ، صل علیٰ، مدینے دا ماہی، صل علیٰ، عرشاں دا راہی، صل علیٰ، محبوب الہی، صل علیٰ، اللہم صل علیٰ سیدنا و مولانا محمد وبارک وسلم، وسلموا تسلیما کثیرا کثیرا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ کچہری اے آمنہ دے لال دی۔ حضور منبر تے ٻیٹھن، صحابہ کرام نبی دے دیدار دے مزے ٻیٹھے گھندن۔ زہرا دا بابا منبر تے ایویں سجدے جیویں 14ویں رات دا چن تاریں وچ سجدے۔ صحابہ کرام میرے نبی کوں ݙیہدے ٻیٹھن، نبی ٻلیندے ٻیٹھن، انہیں دا ہاں ٹھردا پئے۔ اچانک مسجد نبوی دے دروازے تے ہک دیہاتی مدینے توں ٻاہر رہوݨ آلا، ڄٹ طبیعت دا بندہ، سدھا سادہ جیہاں بندہ، ایویں آ کے کھڑ ڳئے۔ بس جیویں ہی نبی کوں ݙٹھے سی نا، ول سڄے کھٻے نسی ݙٹھا۔ پہلے ݙٹھے سی، ول رک ڳئے، جلے رکے، ول ایویں سدھا آوݨ پئے ڳئے۔ میرے نبی اوکوں ݙیہدے ٻیٹھے ہن۔ ہݨ سامݨے وضو خانے آلی جاہ تے تساں تاں نہیں ٻیٹھے نا، تساں تاں ٻیٹھے وے نا ایݙے منہ کر کے، تے میں ݙیہدا ٻیٹھاں اتھے۔ بعینہ میݙا نبی میں ݙیہدا ٻیٹھا۔ جیڑھے ویلے او میݙے نبی کوں ݙٹھے، نبی وت ہی سمجھ ڳئن۔ ول او ٹریے تے صحابہ دے نیڑے آئے۔ میݙا نبی خود فرمیندے، میݙے غلامو، ایکوں رستہ ݙیو۔ ہائے ہائے، ایکوں رستہ ݙیو۔ او میݙے نبی دے قریب آ ڳئے۔ صحابہ حیران ہن، بھئی ان نون جیہاں بندہ ہے، ڄاݨدے اساں ہسے کائے نا۔ اے پتہ نہیں، ݙیکھو کپڑے وی ایندے میلے ہن تے ہے وی ڄٹ جیہاں بندہ۔ میرا نبی فرمیندے، ایکوں رستہ ݙیو۔ او رستہ گھندا ہے، جلے اڳاں آ کے کھڑ ڳئے، ایویں ہتھ ٻدھ کے آہدے، سوہݨا، تیݙے ورگا سچا ٻیا کوئی ہے کائنا۔ نبی فرمیندن، صدقت، ٹھیک آکھے۔ اوں آکھے، سوہݨا، ول منت لا چا، میکوں کلمہ تاں پڑھا چا۔ نبی مکرم کوں کلمہ چا پڑھائے۔ جلے کلمہ پڑھ گھدے سی، او ڄٹ جیہاں بندہ، تے ڄٹ بندے جیڑھے ہوندن نا، جیویں تساں میانوالی آلے کھری ڳالھ کریندے وے، یعنی جیڑھی ڳالھ آخر اچ کرنی ہے، جیویں تساں پہلے چا کریندے وے۔ اساں جݨ ملتان آلے کوئی پچھاں اڳاں چونکے چنانچے وغیرہ کرے نے، تساں شنا آکھ کے ہک نکی ڳالھ مکا ݙیندے وے نا جی۔ او جیڑھے ویلے ایویں سامݨے آئے، اوں آکھے، ہیں سئیں، میݙا وعدہ رہ ڳیا، میں نماز ہی پڑھساں۔ میݙا وعدہ رہ ڳیا، میں روزہ ہی رکھیساں۔ اے وی میݙا وعدہ ہے، اگر میں توفیق میکوں ݙتی اللہ مال جوڳی تاں میں زکوٰۃ ہی ݙیساں، اگر طاقت رہ ڳئی تاں میں حج ہی ضرور کریساں۔ نبی فرمیندن، ڳالھ تاں مکا چھوڑی، نماز ہی پڑھسیں، روزہ ہی رکھیسیں، زکوٰۃ ہی ݙیسیں، حج ہی کریسیں، کلمہ اوہو ہے جیڑھا پڑھی کھڑئیں، ٻئی کیڑھی ڳالھ کرݨی؟ او آکھدے، ڳالھ اے ہے، ہݨ زندگی دا کوئی پتہ کائنی، ول پتہ نی میں آواں یا نہ آواں، تے سݨیے می تیݙا رب حساب کتاب ٻہوں اوکھا کریندے، تے بس اتنا مہربانی کر چا، میکوں کوئی ایسے آسان آسان عمل ݙسا، جیندے نال میݙا رب میݙے کنے پچھے ہی نہ، ایݙو مراں تے اوݙو جنت مل ونڄے۔ اللہ۔ یعنی کہ میں اکاؤنٹیبلٹی کنے بچݨا چاہنا، میں رب دے احتساب کنے بچݨا چاہنا۔ میݙا سوہݨا نبی آ، توں مہربانی چا کر۔ صحابہ کرام آہدن، کمال ہے بھائی، او آوݨ سیت اتنا سوہݨی ڳالھ چا کیتی سی۔ ہݨ میکوں ایمان نال ݙسو، او 1500 سال پہلے دا ڄٹ صحابی کیا تہاݙی میݙی نمائندگی نہیں کریندا کھڑا نبی دی اسمبلی وچ؟ اساں تاں جلدی وچ ہوندے ہیں نا جی، مطلب نہیں تو موٹر وے تے چڑھ پئوں، جیڑھا تہاݙا اے لاہور روڈ ویندا پئے، خانیوال ونڄوں، موٹر سائیکل آلا موٹر سائیکل تے ٻاہوے، اڳوں مہران ٹپ ونڄے، اساں آہدے اے کیوں ویندا پئے؟ میں ایندے کنے اڳاں ویساں۔ بجلی دا بل بھرݨ ونڄوں، لائن اچ چار بندے لڳے کھڑن، اساں پہلے ایں کر کے نا جی آکھسوں کئی طرح یا مر ونڄن یا ہٹ ونڄن، میں پہلے بل بھرواواں، یعنی اساں جلدی وچ ہیں نفسیاتی طور تے جتنا ہی ٻیٹھے ہیں۔ اچھا، ایمان نال ݙسو، بندے ایس ایچ او دا حساب نہیں ݙے سڳدے۔ بندے نیب دے وچ ونڄن تاں بیمار تھی ویندن، تے عدل کرے تے تھر تھر کمبن۔ اچیاں شاناں والے، کرم کرے تے بخشے جاون، اساں ورگے منہ کالے۔ یعنی او صحابی آہدا کھڑے، آہدے، یا رسول اللہ، رب جیڑھا ہے، مہربانی کرے، اپݨا فضل کرے۔ میکوں کوئی ایسے عمل ݙساؤ جیندے نال اللہ بس ایݙو مراں نا، اوݙو جنت مل ونڄے۔ میݙے نبی دے اکھیں وچوں ہنجوں آ ڳئن، فرمایا، اچھا، اے ڳالھ ہے؟ توں آکھیں تساں رووݨ پئے ڳئے وے سوہݨا، میں تہاکوں رواوݨ تاں نہیں آیا۔ فرمایا، نہ نہ، آ تیکوں ڳلکڑی پاواں، تیݙا سوال سوہݨا ہے، میݙا جواب سوہݨا ہے۔ ایں سوال و جواب تے میں تقریر پیا کرینا۔ اللہ میکوں تہاکوں دل نال پڑھݨ دی وی توفیق ݙیوے، سݨݨ دی وی توفیق ݙیوے۔ ایسے لوگ گھٹ ہن جیڑھے نبی دا ذکر کرویندن۔ انہاں لوگاں دی حوصلہ افزائی کیتی کرو تاکہ ہر گھر وچ نبی دا ذکر تھیوے۔ چلو ٻاہوݨ دا کوئی بہانہ بݨے، بھئی رل رل کے نبی نبی کرو۔ مادی دور ہے، اتھاں کہیں دا ڈھڈ ہی نہیں بھریندا۔ ہک ٻہوں تھوڑے لوگ ہن جیڑھے آکھن بھئی میں محفل چا کرویساں، میں میلاد چا کرویساں، بڑا گھٹ کم ہوندے۔ اللہ سارے کوں توفیق ݙیوے۔ اللہ ایکوں میکوں ریاکاری کنے وی بچاوے، تہاکوں وی بچاوے۔ میݙے نبی فرمایا، آ تیکوں ڳلکڑی پاواں۔ ہݨ ڳلکڑی سمجھے دے؟ ہیں؟ اے عثمان بزدار دی ٻولی ہے، عمران خان دی ٻولی نہیں۔ آہا، ڳلکڑی۔ فرمایا، آ تیکوں کوں سینے نال لاواں۔ میݙے نبی سینے نال لائے۔ 34 ٹنار اچ ٻاہوݨ آلیا، الم نشرح دا سینہ اے۔ میݙے نبی سینے نال لائے۔ حضرت عبداللہ ابن مسعود فرمیندن، میݙی کوک نکلی ہے، میں آکھے، واہ وے صحابیا، آیا وی ہݨ ای تے رنگیا وی کھڑئی۔ نبی سینے نال لا کے آہدن، وے جریر، جی آقا، ایندا ناں ہا جریر، جیم رے یے رے، جریر رضی اللہ تعالیٰ عنہ۔ فرمایا، جریر وت سوال کر۔ آہدے، یا رسول اللہ، میں چاہندا اے ہاں، اللہ ساݙے عملیں دی پڑتال نہ کرے، اللہ ساݙے عملیں دی چیکنگ نہ کرے، بغیر حساب دے جنت ݙے ݙیوے۔ میݙے نبی ڳلکڑی پاتی ہے، صحابہ دو منہ کیتا ہے۔ فرمایا، جریر دا سوال سمجھ آ ڳئے وے؟ جی آقا۔ فرمایا، میݙے امتیو، چار کم کرائے چا، جیڑھے چار کم کریسو، اللہ بغیر حساب دے جنت عطا فرما ݙیسی۔ سبحان اللہ۔ یا رسول اللہ، او چار کم کیڑھے ہن؟ اللہ کرے میݙی پڑھائی قبول چا کرے، میݙا بے نیاز۔ اللہ دا نبی فرمیندے، اول لا تغضب ولک الجنۃ، پہلا کم اے ہے، کہیں تے غصہ نہ کرائے، کہیں تے کاوڑ نہ کڈھائے۔ تساں کہیں کوں معاف کریسو، اللہ تہاکوں معاف کر ݙیسی۔ سبحان اللہ۔ تساں کہیں کوں معاف کریسو، اللہ تہاکوں معاف کر ݙیسی۔ کہیں تے کاوڑ نہ کڈھائے، کہیں دے نال نفرت نہ کرائے۔ لا تغضب ولک الجنۃ۔ او میݙا غلاما، غصہ نہ کریں، اللہ تیکوں معاف کر ݙیسی۔ ہݨ میݙا دل ہے میں اتھاں قرآن وی پڑھاں چا۔ چوتھا سپارہ ہے، سورت آل عمران ہے۔ اللہ فرمیندے، الذین ینفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ سبحان اللہ۔ اللہ فرمیندے، او لوگ جیڑھے اوکھے ہوون تے بھاویں سوکھے ہوون، میݙی راہ تے خرچ کریندن۔ اللہ ول فرمایا، ول خرچ وی کریندن تے والکاظمین الغیظ، تے اپݨا غصہ وی پی ویندن۔ ول والعافین عن الناس، غصہ پی کے تے سامݨے آلے کوں معاف کر ݙیندن۔ اللہ، انہیں the credit کیا ہے؟ انہیں دا تمغہ کیا ہے؟ فرمایا، واللہ یحب المحسنین۔ اے جیڑھا میری راہ تے خرچ وی کریندا کھڑے، ول سامݨے آلے کوں معاف وی کریندے، ول کیا کریندے؟ والعافین عن الناس، معاف وی کیتی کھڑے۔ واللہ یحب المحسنین۔ میݙا محمد کوں مبارک ݙے، اے میݙا محبوب ہے۔ سبحان اللہ۔ جیڑھے نیوے ٻولے، میکوں ایں جملے تے ارمان ہے۔ ڳالھ قرآن دی ہے، اگر تساں دیوبند حضرات ٻیٹھے وے، اہل حدیث ٻیٹھے وے، پڑھدا تاں میں قرآن ٻیٹھاں، تے ذکر میں اپݨے پیو دا شروع نہیں کیتی ٻیٹھا، میں زہرا دے بابے دا ذکر شروع کیتی ٻیٹھا۔ کیا بات ہے تہاݙی، سبحان اللہ جی، سبحان اللہ۔ میں کوئی چٹکلے مارݨ تاں نہیں آیا، میں تاں نبی دا ذکر ٻیٹھا کرینداں۔ فرمایا، واللہ یحب المحسنین۔ اے جیڑھا کاوڑ وی پیتی کھڑے، معاف وی کیتی کھڑے، اے میݙا محبوب ہے۔ او کوئی 34 چک دے نمبردار دا محبوب ہووے تاں وݙی ڳالھ ہے، کوئی ایں علاقے دے ایم پی اے دا محبوب ہووے، وݙی ڳالھ ہے۔ او کوئی ہراجاں دا محبوب ہے، وݙی ڳالھ ہے، کوئی نیازاں دا محبوب ہے، وݙی ڳالھ ہے۔ ایمان نال ݙسو، جیڑھا اللہ دا محبوب ہے، او کتنی شان والا ہے۔ اللہ، اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ایہی واسطے موضوع چاتے وی، اساں تہاݙے علاقے دے لوکاں وچ کاوڑ زیادہ ہے۔ خیر، گھٹ اساں کائنی، مگر تساں کجھ زیادہ تکھے تھی ویندے وے۔ مہربانی کیتی کرو، معاف کرݨ سکھو۔ تساں انہیں کوں معاف کریسو، رب تہاکوں معاف کر۔ آقا سلطان سیالوی، میکوں پیر سیال دی قسم ہے، اے بلڈ پریشر دی وجہ ایہو غصہ ہی وے، شوگر دی وجہ ایہو غصہ ہی وے۔ ول ایݙو شوگر ودھدی ہے، بلڈ پریشر ودھدے، ول خیر نال کاوڑ ماندی کائے نہیں، ول کاوڑ جو لڳدی ہے یا ول لقوہ تھیا ویندے یا ول فالج تھیا ویندے، یا ایں کنے کم ٹپے تاں ول برین ہیمریج تھئی ویندی ہے۔ 10، 10 سال بندے بیڈاں تے رلدے پن، وجہ کیا ہے؟ کوڑیجے جو ہن، اپݨے دماغ دی رڳ ہی پاڑ کے پن تھے، ہݨ روٹی کھاوݨ جوڳے کائنی۔ او تیکوں جو آمنہ دا لال نسخہ ݙسا ڳئے۔ توں 6 فٹ the تھی کے کوڑی نہیں، نہ توں زمین پاڑ سڳدائیں، نہ آسمان دے تارے تروڑ سڳدائیں۔ او 6 فٹا توں ہئیں کیا؟ توں غصہ کیوں کریندائیں؟ آرام نال رہ۔ تیکوں نبی فرمایا ہا، کاوڑ لڳی تاں ٻہہ ونڄیں، ٻیٹھا ہوویں تاں سم ونڄیں۔ اگر سم ونڄیں تے غصہ نہ ونڄے تاں ول پاݨی پیویں چا، ول وی تیݙا ٹمپریچر لو نہ تھیوے، ول غصہ نہ کریں، ول ایویں چا کریں، غسل کریں چا۔ ستا ہئیں، کاوڑ نی مکی، پاݨی پیتئی، کاوڑ نی مکی، ول ایویں چا کر، دھاں چا، غسل کر چا، غصہ ویسی پیا تے تیݙے اتے رب دی رحمت آ ویسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ، واہ، واہ۔ اللہ اکبر، اللہ اکبر۔ جیڑھے شوگر تے بلڈ پریشر دے مریض ٻیٹھے وے، اے تہاکوں الارم کیتی وینداں، مہربانی کرو، نہ گھر ٻہہ کے نوہری نال لڑے کرو، نہ اپݨی بیوی دا سر کھادا کرو۔ زیادہ ہی شوق ہیوے تاں مسیت اچ مصلیٰ وچھا کے اللہ نال رابطہ چا کیتا۔ تساں غصہ کریسو یا میں کریساں، میں کیا کر سڳداں؟ تہاݙے میݙے پلے کیا ہے؟ تساں تاں اوندے امتی ہیوے جیڑھا اشارہ کر کے چن توڑ ݙیوے ہا۔ تساں تاں اوندے نوکر ہیوے جیڑھا اشارہ کرے تاں علی واسطے سجھ کوں ولاوے چا۔ او جیندی تلی تے پتھر ٻول پوون۔ ہائے، ہائے، ہائے۔ جیندی تلی تے پتھر ٻول پوون، خدا دی قسم ہے۔ او جیندی سواری پراڈو نہ ہووے یا صدیق اکبر دے مونڈھے ہوون یا براق ہووے۔ او جیندے ݙو وزیر زمین تے ہوون، ݙو وزیر آسماناں تے ہوون، جیندی شاہی زمین تے وی ہووے تے آسمان تے وی ہووے، اوکوں کاوڑ نی لڳدی، تیݙے پلے ککھ ہی کائنی، توں کیوں غصہ کریں؟ بے شک۔ ہائے، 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 ہائے۔ حضور دا ہک غلام ہا جیندا ناں ہا حضرت ثمامہ بن اثال۔ تہاݙی توجہ ہے میرا ٻچہ کہ کوئی نہ؟ میں روایتی گفتگو توں ہٹا ٻیٹھاں۔ ثمامہ بن اثال رضی اللہ تعالیٰ عنہ اوندا ناں ہا تے علاقے دا سردار ہا تے گھر اوندا ہا ہک درے تے۔ درہ سمجھدے ہو؟ اے میانوالی کئیں ݙٹھے؟ ہتھ چاؤ جنہاں ݙٹھے۔ موسیٰ خیلے آلی پہاڑی ݙٹھی وے؟ او ہتھ چاؤ جنہاں ݙٹھی۔ ٹھیک ہے نا جی؟ تلہ گنگ توں میانوالی آوݨ واسطے ایہو ہی رستہ ہے نا، ایکوں آہدن درہ۔ تے میں سمجھاوݨ واسطے عرض پیا کرنا، جیڑھے نیوے ڳئے تساں سمجھا ݙیوائے، جیڑھے ڳئے وے تساں سمجھا کہ مولوی اے ٻیٹھا آہدا۔ ایندا گھر ہا مکے مدینے دے درمیان ہک درے تے۔ کافریں دا، مکے دے کافریں دا 400 اٹھاں تے مشتمل قافلہ گندم دا، چاولیں دا آندا پیا ہا تے ویندا پیا ہا مکے۔ جلے ایں درے تے پہنچے، ثمامہ بن اثال اپݨے نوکریں کوں آہدے، اتھائیں اٹھ ہی روک گھنو، داݨے ہی روک گھنو۔ انہاں آکھیا سئیں کیوں؟ فرمایا، اے مکے دے لوگ میݙے محمد نال زیادتیاں کریندے رہ ڳن، میݙے نبی نال کرن زیادتیاں، تے میں داݨے ونڄݨ ݙیوݨا، اے تھی نی سڳدا۔ ہائے ہائے۔ اے تھی نی سڳدا۔ ایݙو داݨے نی پہنچے، مکے وچ قحط سالی ہے۔ سارے سردار سر جوڑی ٻیٹھن، ہݨ کیا کروں، رستہ وی ایہو ہکو ہے۔ اوں ویلے کوئی جہاز تاں کائنا ہن، پہاڑی علاقہ، رستہ ایہو ہکو ہا، نہ کوئی موٹر وے ہئی۔ انہاں کہ کروں تاں کیا کروں؟ ہک سردار آہدے، یار، محمد کریم کنے وینے ہیں۔ ابو سفیان ہوں ویلے کلمہ نہ پڑھیا ہانس، انہاں کہ کیڑھے منہ نال وینے ہیں، اساں کیڑھی چنڳائی کیتی ہے محمد نال؟ اساں کیا کرݨ ویسوں، اساں اوکوں در بدر کیتے۔ اوندے غلام حبشہ ڳن، اساں اتھاں پہنچ ڳئے ہیں۔ اساں کیتا کیا کیا ہے؟ اساں ونڄ کے کیا کریسوں؟ چنانچہ ہک بندہ آہدے، ڳالھ سݨو، اے چلو نیوے ویندے، کوئی ڳالھ نہیں، اتنا میں ڄاݨداں، او کریم ابن کریم۔ واہ، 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 کریم ابن کریم ہے۔ ایویں چا کرو، خط لکھو چا، خط لکھو، سوہݨا مسلمانیں دا نبی کرم چا کریسی۔ چنانچہ انہاں خط لکھیا، او لوگ خط پئے لکھدن جنہاں میݙے نبی کوں مکے وچوں کڈھ چھوڑیا۔ کیا ہے تاں عمل نہ کریسو تاں کیڑھا فائدہ آیا؟ میں کوئی جیندا رہ ویساں؟ سر، میں کیا ݙساں تہاکوں؟ میرے نبی کوں وطن وچ قید کیتا ہا انہاں کافریں 3.75 سال۔ میرا نبی پتے چٻیندا رہ ڳیا شعب ابی طالب وچ بی بی بتول نال، اماں خدیجہ نال۔ خط بھیڄے نے اور خط وچ لکھے نے، اساں مکے دے سردار تیݙے نال مخاطب ہیں۔ اساں ٻیا کجھ نسے لڳدے، تیݙے ݙاݙکے خاندان نال تاں لڳدے ہیں۔ ساݙے ٻچے بکھے مردن، تیݙا غلام ثمامہ بن اثال ساݙے اٹھ روکی ٻیٹھے۔ اساں مردے ہیں بکھ کنے۔ سارے سݨو، میݙے نبی کوں چاہیدا آکھے ہا، ثمامہ ٹھیک ٻیٹھا کریندیں، انہاں دا ناطقہ بند کر ݙے۔ اے منگدن ٹکر، انہاں تاں میکوں وطن کنے بے وطن کیتے۔ میرے نبی نے خط ݙٹھا۔ علامہ صاحبہ سݨدا ٻیٹھا ہیں؟ میݙا ہنجو ݙیکھ کے حیران نہ تھیویں، میں ڈرامہ نہ کریندا ٻیٹھا ہاں۔ میݙے نبی نے خط ݙٹھا، بھائی سلطان احمد ایویں ݙیکھ کے نا، میرا نبی ہوں خط دے تلے علی کوں آہدے، ثمامہ کوں لکھ چا، انہیں کوں چھوڑ ݙے، میں رحمت للمسلمین نہیں، میں رحمت للعالمین ہاں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ آکھو سبحان اللہ۔ بس ٹھیک ہے بھائی، ٹھیک ہے۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری، نعرہ حیدری۔ میں رحمت للمسلمین نہیں، رحمت للعالمین۔ اڄ اوندی امت کوڑیج ویندی ہے، پتہ نہیں قبلہ عداوت تے آوے تاں پتہ نہیں کیا کیا کریندی ہے۔ اللہ تہاکوں سلامت رکھے سئیں۔ میرا نبی فرمیندے، لا تغضب ولک الجنۃ، جریر کوڑیجݨا نہیں۔ اچھا، ہݨ میݙا دل کریندے میں تہاکوں ݙساں، اے نانا اتنا چنڳا ہے تاں نواسہ کتنا چنڳا ہے۔ اور نانا ہک قتل کرے تاں ݙوہترا قبلہ کرمنل بݨ ویندے۔ نانا حقہ پیوے، ݙوہترا گولڈ لیف پیندے۔ تے نانا اگر مصطفیٰ ہووے، نواسہ امام حسن مجتبیٰ بݨدا ہے۔ سبحان اللہ۔ واہ واہ، واہ واہ، چھا ڳئے ہو بھائی، سبحان اللہ۔ اڄ تساں بالکل ٹھیک ٻیٹھے سݨدے وے۔ پتہ نہیں اڄ تہاݙے اتے کیا کرم ہے زہرا دے بابے دا، ورنہ تساں تاں مڑی الیندے ہی نہیں وے۔ اور نال والے کوں آہدے، توں ہی ٻول، اساں نہیں ٻولیندے ہی مولوی نال، اڄ ݙاڈھا سوہݨا ٻیٹھے ٻولیندے وے۔ لجپال نبی دے نوکرو، جے نانا اتنا چنڳا ہے، نواسہ کتنا چنڳا ہوسی۔ امام حسن مرتضیٰ مسجد نبوی کنی میں ٻاہر آئن تے ہک بندہ آ ڳئے، نہ آݨ نہ پہچاݨ۔ امام حسن کوں ݙیکھ کے، اے قرآن تے میݙا ہتھ ہے، ایں کنے وݙی ڳالھ کوئی کائنی۔ امام حسن کوں ݙیکھ کے جتنا اوکوں ڳالیاں آندیاں ہن نا، اوں کڈھ چھوڑے۔ علی دے پتر کوں، نبی دے نواسے کوں سئیں جی، جیڑھا کجھ اوکوں آندے، او کڈھی آندے، کڈھی آندے، کڈھی آندے۔ جیڑھے ویلے او ڳئے نا تھک، امام حسن مونڈھے تے ہتھ رکھ کے آہدن، اگر پیاسا ہوویں تاں مٹھا شربت پلاواں۔ اے جنہیں سبحان اللہ نہیں آکھیا، تساں مر ڳئے وے یا تہاکوں حسن چنڳا نہیں لڳدا، ڳالھ کیا ہے؟ او میں کوئی پی ٹی ماسٹر ہاں، تہاکوں میں ہر ویلے آکھاں ٻولو؟ ٻولیا کرو۔ تساں انہاں دی شان اچ ٻولیسو، کل او تہاݙے امتحان اچ ٻولیسن۔ اتنا سوہݨی ڳالھ ہووے تے بندہ منہ کر کے ٻہہ ونڄے۔ کیوں؟ ٻٹیرا 40,000 دا ہی ملتان وکدا پئے، ہوں دکان تے 40 روپے دا وی وکدا پئے۔ 40 روپے آلا تے 40,000 آلا ݙوہیں ہکو جیہے ہن۔ او کنے پچھو، اے 40,000 آلا کیوں ہے؟ او کہ مولوی تیکوں پتہ کائنی، جیڑھے ٻولن ریٹ انہیں دے لڳدن۔ تساں ہی ٻولیا کرو تاکہ تہاݙا ریٹ لڳے۔ میں تہاݙا ریٹ ودھاوݨ آیا ٻیٹھاں، باقی توں چپ ہی کر، میں تاں ٹکر توں نہیں وی ݙیندا، محمد رب میکوں ݙیندے۔ ایویں، ایویں ٻولو، ایویں ٻولو۔ اسمبلی وچ ٻولݨ فرمایا، اگر ترسا ہوویں تاں مٹھا شربت پلاواں؟ او ول حیران۔ آپ نے فرمایا، اگر کپڑے دی لوڑ ہووی تاں کپڑے دی نویں پوشاک ݙیواں؟ او وت حیران۔ بھائی سلطان احمد سیالوی، میکوں پیر سیال لجپال دی قسم ہے، آپ نے تریجھی ڳالھ کیتی، آپ نے فرمایا، ڳالھ سݨ، اگر گھر کݙے بکھ ننگ ہووے، بندہ پریشانی دی وجہ کنے وی ایویں اول فول بکدے، اگر توں پریشان ہوویں تاں میں 20 اٹھ بمعہ مال دے تیݙے گھر پچاواں؟ او وت وی چپ ہے، او وت وی چپ ہے۔ آپ نے چوتھی ڳالھ جیڑھی کیتی ہے، او میں صدقے تھی ونڄاں۔ آپ نے فرمایا، اگر توں پرنیا ہویا نہ ہوویں، مدینے دی کہیں حسین عورت نال تیݙا نکاح کر کے ٹور چھوڑاں؟ او جتھاں کھڑا ہا، اتھاں ہی ٻہہ ڳئے، قدمیں تے ہتھ لا کے آہدے، سوہݨا، میں کیا کیتے، تساں کیا کیتے؟ فرمایا، تہاݙا کردار ہور ہے، علی دے پتر دا کردار ہور ہے۔ واہ، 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 سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ۔ مہربانی کرو۔ جݙاں تہاکوں بخت لڳے، تہاکوں وٹے ضرور لڳسن۔ ٹھیک ٻیٹھا۔ تہاݙا ہݨ چوندی چک وچ چار مکان ہن، تے جیندا ہک مرلہ ہی کائنی، اوں ٹائیں ٹائیں کرنی ہے۔ او کرنی ہے اوں ٹائیں۔ تے او ٹائیں ٹائیں دا جواب چاٹ اچ نہیں، صبر چا کرو۔ اللہ کوئی ڳالھ نہیں، تیݙے صدقے اساں راضی ہیں۔ او کݙہیں خدا دی قسم میکوں ݙسو، او کݙہیں ککر کوں کہیں وٹے مارین؟ کݙہیں سفیدے کوں وٹے لڳن؟ وٹے جݙݨ ہی لڳدن، یا امب کوں لڳدن، یا کنو کوں لڳدن، یا نبو کوں لڳدن۔ وجہ کیا ہے؟ وٹے انہیں کوں لڳدن جنہیں کوں پھل لڳدے۔ اگر پھل دار بݨنئی تاں مہربانی کر، جݙاں درخت وٹے کھا کے امب ݙیوݨ نہیں چھڑیندا، تیݙے خلاف لوک گر گر کرن تاں توں اخلاق کیوں چھڑینیں، ݙسا تاں سہی۔ اللہ، اللہ۔ سبحان اللہ۔ قرآن دی قسم ہے، جیڑھے ویلے امام حسن دا اخلاق ݙٹھے سی نا، ایویں قدمیں تے ڈھٹھے، آہدے ہݨ نانے دا کلمہ پڑھا۔ تے جیڑھے ویلے نانے دا کلمہ پڑھائے نے، اوہو جیڑھا 5 منٹ پہلے کیا ہا، ہݨ آہدا کھڑے، ہر جا تے چمکار علی دے لالاں دا۔ واہ واہ، واہ واہ۔ شالا اے حق کہیں دے محتاج نہ تھیون۔ ہر جا تے چمکار علی دے۔ مولا پنجتن پاک راضی ہووے۔ ہر جا تے چمکار علی دے لالاں دا۔ بݨ جا توں حبدار علی دے لالاں دا۔ بݨ جا توں حبدار علی دے لالاں دا۔ لالاں دا، لالاں دا۔ بݨ جا توں حبدار علی دے لالاں دا۔ سارے ہتھ نہ چاؤ، سارے نہ چاؤ، مہربانی کرو۔ تساں منو وت وی علی دے لال ہن، تساں اکا نہ منو وت وی علی دے لال ہن۔ ہتھ او چاوے جئیں حسن حسین کنے جنت the ticket ہتھ نال گھدا۔ احسان نہ لاؤ جی، مہربانی۔ ہر جا تے چمکار علی دے لالاں دا، ہر جا تے چمکار علی دے لالاں دا۔ بݨ جا توں حبدار علی دے لالاں دا، لالاں دا، لالاں دا۔ بݨ جا توں حبدار علی دے لالاں دا۔ ہر گھر دے دروازے شام نوں بند ہوندے، بند ہوندے۔ ہر گھر دے دروازے شام نوں بند ہوندے، بند ہوندے۔ رہ کھلا دربار علی دے لالاں دا، رہ کھلا تجربہ ایوے، میکوں 22 توں لا کے 23 سال تھی ڳئے نبی نبی کریندے، میکوں پتہ ہے شوگر دے مریض کوں مٹھا نی پچدا، بلڈ پریشر دے مریض کوں نمک نی پچدا۔ ڈاکٹر نال ٻیٹھے، ایکوں ڄاݨدے تے ٻئے جیڑھے ٻیٹھے وے، ڈاکٹر تساں وی ڄاݨدے وے، بلڈ پریشر دے مریض کوں نمک نی پچدا، شوگر دے مریض کوں مٹھا نی پچدا، یورک ایسڈ آلے کوں وݙا گوشت نی پچدا، دل دے مریض کوں گھیو نی پچدا، تے گندے خون کوں نبی علی دا ذکر نئیں پچدا۔ بݨ جا توں حبدار علی دے لالاں دا۔ کیمرہ مین شابا چیک کر، اللہ ایندی حیاتی کری۔ پتہ لڳے محفل پئی تھیندی ہے۔ بابر اعظم دے چھکے تے ٻولݨ آلے ہور ہی نی، علی دے ذکر چ ٻولݨ آلے چوتھی ٹک۔ شکر ادا کر یار علی دے لالاں دا، شکر ادا کر یار علی دے لالاں دا، بݨ جا توں حبدار علی دے لالاں دا۔ ہتھ بلند کر کے، لالاں دا۔ لالاں دا، بݨ جا توں حبدار علی دے لالاں دا۔ موٹر وے تے چڑھنا تے ہیلمٹ وی نہ پاوݨا تے چالان نہ تھیوے، اے وی بے وقوفی ہے۔ تھاݨے دار نال وی لڑنا تے تھاݨے وچ منہ چا کے ٹر ونڄݨا، اے وی بے وقوفی ہے۔ ایم این اے دے ڈیرے تے ونڄݨا تے گلہ ہی ایم این اے دا کرݨا، اے وی بے وقوفی ہے۔ دریا وی کراس کرݨا تے ٻیڑی آلے نال وی لڑائی کرݨا، اے وی بے وقوفی ہے۔ جنت ونڄݨا تے علی دے پتریں نال وی لڑݨا، اے ڈبل بے وقوفی ہے۔ شکر ادا کر یار علی دے لالاں دا، شکر ادا کر یار علی دے لالاں دا، بݨ جا توں حبدار علی دے لالاں دا، بݨ جا توں حبدار علی دے لالاں دا۔ سوہݨا۔ جیو۔ جی میرا پتر، اللہ تیری حیاتی کرے۔ علی نال جیندا رجو چنڳا کوئی نہیں، بندے دا اصلوں لہو چنڳا کوئی نہیں۔ ذکر علی وچ منہ چا وٹاوے، یا بندہ غلط ہے یا پیو چنڳا کوئی نہیں۔ علی علی ہے۔ حضرت عبداللہ ابن عباس کنے کہیں پچھا، علی دے بارے وچ کیا ڄاݨدیں؟ فرمایا، میݙے کنے پچھدیں؟ جی ہا، جی ہا۔ فرمایا، سب توں پہلے جیں نماز نبی نال پڑھی ہے، او علی ہاوی۔ اللہ اکبر۔ جی، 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 جی۔ او آکھیا، اچھا ٻیا؟ فرمایا، جیڑھا سب توں پہلے میدان جنگ وچ گھوڑا بھڄیندا ہا تے کافریں کوں چریندا ہا، او وی علی ہا۔ او آکھیا، اچھا سئیں، اچھا ٻیا؟ فرمایا، ٻیا کیا پچھدئیں؟ جیندی گھر والی بتول ہے نا، او علی ہے۔ ہائے، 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 سبحان اللہ۔ تے جیندا چہرہ ݙیکھݨ عبادت ہے، او وی علی ہے۔ جیندا ذکر کرݨ عبادت ہے، او وی علی ہے۔ اے جیڑھا نماز وچ فقیر کوں انگوٹھی چا ݙیوے تے رب قرآن چا اتارے، او وی علی ہے۔ جیندی نوکرانی اماں فضہ صدقہ خیرات کرے تے اللہ دہر سورت نازل چا کرے، او وی علی ہے۔ او آکھدی، ٻیا؟ آپ نے فرمایا، ٻیا کیا پچھدئیں؟ ایہو سوال ہک دفعہ میں نبی نال ہی کیتا۔ سوہݨا علی، سوہݨا، اے ݙسو جݙݨ معراج تے ڳئے ہاوے، تہاݙا تاں شان ہے ہی ہے، فرشتے تہاݙے نال کہیں ٻئے دے بارے وچ وی ڳالھ کریندے ہن؟ عبداللہ ابن عباس فرمیندے، میں نبی کنے پچھے، نبی مسکرا کے آہدن، میں جتھاں ہی ڳیا نا، جیڑھے آسمان تے، فرشتے آہدے ہن، تیݙے ویر علی دا کیا حال ہے؟ تیݙے ویر علی دا کیا حال ہے؟ بھائی، کیا بات ہے تہاݙی، تہاݙی کیا بات ہے؟ میݙے تیݙے علی دا کیا حال ہے؟ تیݙے علی دا کیا حال ہے؟ اور الحمدللہ قرآن تے میݙا ہتھ ہے، متݨ اتھاں کوئی بائی پاس گھن کے ونڄے، میں بائی پاس نہ ونڄݨ ݙیساں۔ میں اوجھری چھک گھنساں بندے دی، جیڑھا بندہ اپݨے عقیدے دا مخالف ہویا۔ اساں حضور دے یاراں دے وی نوکر ہیں، پنجاں بحراں دے وی نوکر۔ حق ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ متݨ اتھاں کوئی آکھے مولوی سلطان صاحب کوں علی علی بڑا کریندا، علی علی کریندا ہمی، علی علی ہے ہی علی علی۔ باقی الحمدللہ اگر ڈاکٹر قاسم میݙے نال پیار کریندے نا، جتھاں میں بیٹیاں ݙتی ٻیٹھاں، میݙے دماداں نال وی پیار کریسی۔ او اتھاں آ ونڄن، آکھن تاں جعفر قریشی دے داماد ہیں، تاں اے وی پیار کریسی۔ جعفر جو پیارا ہے، اوندے داماد وی پیارے ہن۔ تے اگر میݙا سسرال اتھاں آ ونڄے تاں آکھن جعفر قریشی دے گھر ساݙیاں بیٹیاں ہن، تساں وی سارے آکھو جعفر قریشی دا ساورا خاندان ہے، ساورا خاندان ہے۔ اے جعفر جتھاں بیٹیاں ݙے ٻاہوے، انہیں نال پیار، جتھوں بیٹیاں گھن ٻاہوے، انہیں نال پیار۔ اساں کوئی کملے ہیں؟ اساں روٹی دی بجائے چھٻی کھا وینے ہیں، روٹی چھوڑ وینے ہیں۔ اساں ڄاݨدے ہیں حضور دے چار ہی تاں یار ہن، ساݙی لڑائی کہیں نال کائنی۔ ݙو کوں نبی دھیری